ابو اريام، ونعم، الله حيه. الربع من عشيرة العجمان من الكويت. بخير، الله عليك، مالك زود، شلون؟ الله بخير، شلون؟ الله بخير، شلون؟ بخير، الله بخير، شلون؟ وين راحوا؟ بسم الله. الله يجزاك خير، الله محييكم انتم. الله يبقيك يحييك. اهل الكويت ولا سعودية؟ اهل الكويت واهل السعودية، اهل السعودية عاد معازيب، هذول ما يحتاج، عيالنا مثل ما يقولوا، هذولاك بعيدين خطوة وحنا مثل ما يقول ربع واحد. الله يطول عمرك. هذا اللي يقول الكرم والطيب والمد السمين، الكرم والطيب والمد السمين ما يجي بالهين والله يا ترى، ما يدرس الا الرجل الفطين بالشدايد دايم الربع وهذره، المواقف ما تضيع الغانمين، يكسبها اللي بسوقه باع وشرى، المواقف ما تضيع الغانمين، يكسبها اللي بسوقه باع وشرى، اكسبها الذوات الدين اللي ما ينطي بهم الدار ما يرجع ورا. عليك زود. اكسبوها الذوات طلزين اليمين طيب همز الدام ما يرجع ورا، لا لفاهم ضيف داروا سمين كان حقها ما ينكره، فرحة المظيوم من جور سنين السيافة حقها ما ينكره، مثل حصن الصين الحصن الحصين تضرب بها الامثال لا من طرى، لو مثل سنجار شامخ ما يلين براسه الذوات والغاري غرى، مثل لو مثل سنجار شامخ ما يلين براسه الذوات الغاري غرى، هذه الابيات تبقى لسنين من رجل دايم لكم يشكره. تستاهلون. صح الله لسانك. صح لسانك، صح لسانك، بيض الله وجهك. اهلا واقف. باسم معزب يا هلا بالمسايير بضيوفنا وربوعنا والعناية، ويلا عسى الايام تقبل لنا خير امن ومان دارنا والقرايا، يلا عسى الايام تقبل لنا خير امن ومان دارنا والقرايا. باسم المعزب يا هلا بالمسايير بضيوفنا وربوعنا واخويانا وثبتوا هواية، هذا الرجال مشبهين على الطير هدوا وتعرف هدوا والهواية، من لابتن ما يحسبون المخاسير الجمال هذا ابو طلال. ونعم. من لابتن ما يحسبون المخاسير ذواد اللي عد الطنايا طنايا. نعم. ربع اهل العشوة على الشر والخير اللي عصاهم ما يفاخذ عصايا. كفو. ولا نمدح الا من رجال المشاهير واهل الردى طوحتهم من قفايا وسلامتكم. صح لسانك، صح لسانك. واحمد يقولون قصيدة على ما بدينا حيث انت في عبد رؤوف ومنان، يلا عاونا على ما بدينا حيث انت في عبدك رؤوف ومنان، وقبل دعانا اللي رفعنا يدينا يا واحد بصرف المخاريج لك شان، والعام يوم منا زهفنا وغزينا فدنا ولكن فودنا فود عوجان، يوم كسب عنز ذبح للسمينه هبيله معيد العنزك من الظان، ومن عقب ما نال حنا اولينا شانت لنا وزانت الكاظم وعصمان حكومة عدالة. كمل كمل. من عقب ما نال حنا ولينا شانت لنا وزانت الكاظم وعصمان. والدنيا سوق بهبعنا وشرينا تجارة ما بين كاس ونلقى رد الشام، والله يجيرك اتعبتني سنين والوقت يا زمن المشافيج ما زال يوم لنا وايام قاسن عليه معه لا باس واجيد شردان واحتاجنا ولا حاجة لحد شكينا، والله لو امرح خلاوي وعريان لكن نشرح على الطيب ويشرح علينا ولا الرد منبوذ لون من الاخوان. سلامتكم. صح لسانك، صح لسانك. قصيدة طيبة وفيها حكم. ماشي ولي قبل ما نفكر وطلع شرواك. شرواك الطيب. الدنيا موافق. نعم. واللي ديرتني هلال معاشها صح اللي صار مع عزمه قوية صلابة، دوجت به هلال من شرق الغرب دشت مثل ما داج غير ترابه، دوجت بشايب. ودوجت بشب ولمتك ذيب كلتك الديابه. أذيابه، ولقيت بالطيب ولقيت بالهلب شارب كفو وشارب ما ينهى قابه، وانا ببعض الربع لا امدح ولا سب، والناس قالوا ينضح الجود ما بها الطيب عرض لهم مرة شلب، ولا خير في حاجة تجيني يشلابه. الدير تنعاشت على السلب والنهب تدفع عصابة وتعقبها عصابة. عصابة. المشكلة عاد الباشا ولا الباشا مسموح لي ها؟ وحكومة ما تعتبر شعبها شعب، واموالها من قوت اهلها منهابه. ابعد عن اللي ينبحنك السلافه عند ديرة الرديان يا جبرة الجنب، والله لو تمرح خلاوي بخرابه. وثن رجال اصناف نادر ابوهم هلب وشعاد لهم بالازوال التشابه، والكل طيور رفوف وشفنا لها سر بلا الحرام ما خبرنا سرابه. محشو مسمع والكلب لو تكسيه من الذهب كلب يتم عوج ذيله ويضغط بنافه. وسلامتكم والله مضيع بعض. صح لسانك. ابو احمد الله يجزاه خير. الله يعافيك. اذا عندك جيب الباشا. السفرة من عندنا إلى آخر المجلس. والله المحتفل أبو طلال ما خلى أحد عنده في منطقته لا عزمه. بيض الله وجهه. هذا معزبنا وما قعد يا جماعة، من جينا ما قعد بل واقف. شلب. كم خروف يا ولد الحقيقة. بيض الله وجهه. حط النار بآخر خرفان. نفس من 4 خرفان وخامس جابوه بعد. هذاك الخامس. جمال الغناء. يلا الكويت ولا السعودية. والله. خلص لما يجي يرجع عندي. ونعم كلنا بالعزم. ابو غازي. انا خارج القوس هذا. بس لما يجي من عندي يجينا على البيت انا ما بعد الرجل كل حاجة له حل. كل فايدتي ماشي. زعل يا ابو نزال. عارفين اللي في خاطركم كلكم. والله عندنا ضيوف كويتيين وغدا وتونا والله بيك تمسحني بس كم الواجب. باسل عند الرجال لا فايت الفوت يعني فايت الفوت يعني. بس ما انا حلفت وطلقت. ما تراها مرة. يا مرحبا يا صفوق. تدري ليه بنجيب الونيت؟ تدري ليه؟